اثر آئی بوتا کہ آ ریڈیو ءِ ڈائریکٹر پروڈیوسر بوتا، آئی ءَ کوہنیں مئے کلاسیکل شاعری گوش ہم داشتا، آئی ءِ سرا کار ہم کتا، تو آئی ءِ اثر وتی جاگہ بوتا، تو ہمے لذت، ہمے خوبصورتی وڑے نہ وڑے ءَ گندگ بی۔ تو اے وڑیں شاعری کہ نوکتریں یا جدیدیں دور ءِ شاعر و پدا کلاسیکل شاعر ءَ گوں ہمگرنچیں و بازیں مئے ورنائیں شاعر ہم چہ عطا شاد ءِ شاعری ءَ اثرمنداں و ہمے ردا دیما برگاں۔ تو اے بابت ءَ اگہ چیزے گپ جنیں۔ جی ہو، عطا شاد ظاہر صاحب بندر ءَ یک پہلے، ہاں۔ کلاسک شاعری ءِ و ہاں۔ جدید شاعری ءِ درمیان۔ جی۔ آ پہلیں کہ آ کلاسک ءَ چہ وتی ہم شمشکار نہ انت، ہاں۔ تو آ نوکیں شاعری ءِ توکا ہم تجربہ کنگا انت۔ ہاں۔ اودا بس۔ نوکیں چہر و شبین ہم استعمال کنگا انت، کارمرز کنگا انت۔ ہاں۔ نوکیں چہر و شبینانی ہمراہی ءَ ترکیب سازی ہم کنگا انت۔ ہاں۔ پدا اے رندا علامتی شاعری کہ آئی ءَ روش چیدگ نبیسی، اے رنگیں ہم شاعری کنگا انت۔ ہاں۔ عطا شاد ءِ حالانکہ شاعری ءِ توکا تصوف ہم مارا باز رنگا گندگا کہ ایشی سرا کم گپ بوتا۔ ہاں۔ چونکہ یک خواجہ میر درد ءِ شعرے ہستیں کہ تر دامنی پشے کماری نہ جائیو۔ دامن نچوڑ دیں تو پرشتے وضو کرے۔ واہ۔ تو اے شعر ءَ را اردو ءَ باز پذیرائے رستا۔ جی۔ تو عطا شاد ءِ شعرے ہستے کہ ہم فقیروں کو یوں حیرت سے نہ تکیو، ہم کرب سے گزرے کرامات سے پہلے۔ تو اے ہم ہمے لیول ءِ شعرے۔ جی۔ نوں عطا شاد ءِ گورا اے رنگے ہم مارا شعر دست کپی۔ جی۔ کہ آئی توکا تصوف ہستے۔ آئی بازیں نظمانی توکا ہم اے کیفیت مارا دست کپی۔ جی۔ نوں عطا شاد یک بلائیں چنے چیپٹر، یک بلائیں موضوع، آئی پہلوانی سرا چو جلدی گپ کنگ باز مشکل ہے، جی۔ بلے مردم کوشش کن کہ عطا شاد ءِ ہرچ پہلوی کہ ما زاناں آئی سرا گپ بکناں، چونکہ چہر و شبین ءَ ہاں۔ بہ بیت پہ ما انارکانی بام رکے پل۔ واہ۔ نوں انارکانی بام رکے پل، اے درا نوکیں ترکیب آں۔ باز وش۔ نہ بیت مارا ما کار تہار شپا۔ ہاں۔ تہار شپا مارا اے وڑیں کار نہ بی۔ نوں اے عطا شاد ءِ درا کیفیت آں کہ آئی شاعری ءِ توکا ہستاں۔ باز جوان۔ تو شرپداراں، عطا شاد ءِ حوالہ، منی جیڑگاں دلیگاں منا حال دات گداری، منا چے گوشیت بانک منی کاگد ءِ جواب ءَ۔ کدی مہپر انت کہ شنگ انت، کدی دیدگ انت خمار انت، منا شاد گار کرتگ ہمے سمیانی داب ءَ۔ شرپداراں، واقعی عطا شاد ءِ شاعری بلوچی بہ بی یا اردو بہ بی، بے مثال انت۔ تو عطا شاد ءَ ڈرامہ ہم نویستا، اداکاری ہم کتا، اسٹیج ہم ہوار بوتا، ہر وڑیں کہ فن و آرٹ ءَ گوں تعلق بوتا، آ بے مثال و بے درور بوتا۔ تو اے بابت ءَ الما کار کنگ ءِ ضرورت است انت۔ و شرپداراں، عطا شناسی حوالہ کمیں کار بوتا، من گوشیں بازیں مردم ایم فل، پی ایچ ڈی کتا، و کتاب کلیات گلزمین بلوچی ءَ چاپ بوتا، چونکہ واجہ افضل مراد ءَ اردو ءِ شخصیت فن ءِ سرا و اے حوالہ دگہ آئی ءِ مضمونانی حوالہ ہم کتاب رد و بند دیگ بوتگ، کمپائلیشن بوتا و کم از کم ما یک کتابے کہ ما آئی ءَ وتی کیمرہ ءِ نیمگ ءَ بریں، ایشی ءَ کہ کلیات انت۔ تو واجہ افضل مراد وتی ہمے لہتیں کارانی حوالہ و دیمترا عطا شناسی حوالہ چے وڑیں کار کنگ ءِ ضرورت انت، مارا شرپداراں سرپدی بدے۔ جی۔ منتوار ہمیشی کہ سوال سک المی ہے۔ ہاں۔ بلے گپ اش نہ کہ عطا شاد کہ استے آئی شاعری، آئی مہر، ہاں۔ آئی ہما فکر کہ استے آ دیما آئیگا ہیں۔ جی۔ بلے اے تو کہ تو نوں بی ایس اور اسٹوڈنٹانی لیول ءَ ایم فل، پی ایچ ڈی ءِ گپ کنگ ءَ، آ کہ استے ظاہر ہے اسٹوڈنٹ ءِ نقطہ نظر ہے۔ ہاں۔ آ وڑ نہ، لیکن ما ایکسپرٹیز ءِ سرا تو اگر نقادانی گپ کنے، اے وڑا مئے بلوچی تھا لہتے کار بوتا۔ جی۔ لیکن من گوشیں کہ نوں آ وڑ کہ بائدیں آ وڑ کہ لوٹی کہ عطا بھائی اردو شاعری ءِ سرا کہ وزیر آغا ہم لکھتا، مجتبیٰ حسین لکھتا، انچو ڈاکٹر فاروق احمد لکھتا، پدا انوار احمد ءِ کار آئی سرا، پدا ادا اے مئے عطا شاہ محمد مری آئی سرا لکھتا۔ ہاں۔ تو اردو ءِ تہا اے وتی یک کارے کہ ہما اے کلیات ءِ تہا من داتا۔ جی۔ لہتیں گپ بوتا، لہتیں گپانی سرا اسپیکٹ کہ عطا ءِ شاعری ءِ موضوعاتی حوالہ، فن و فکر ءِ حوالہ، اسلوب، ہیئت، او پدا اصل ایشی کہ بلوچستان ءَ چے وڑا عطا شاد دیما آرتہ دنیا ءِ دیما۔ جی۔ یعنی عطا کہ استے یک اسکرین ہمے وڑا تو آڑا آن کنے، آئی تہا تئی کوہ، دمگ، تئی علاقہ، تئی مست سمو، تئی شاداد ماناس، تو پدا سیاسی طورا لوری ءِ تہا تو گندئے کہ آ لولیا چے گپ کنگ ءَ ایں، سیاسی ابتری ءِ گپ بی، پدا فطرت ءِ حوالہ، مجھ شاخ برہنہ پہ سجا برف کی کلیاں، پتجھڑ پہ تیرے حسن کا احسان ہی رہ جائے۔ تو گندئے تو آ وتی مسائل، ویل، فطرت ءِ حوالے ءَ، پدا ایشی چونکہ علی گو کہ آئی صوفیانہ رنگ ءِ سرا رو، کدی کدی کلاسیکل دروشم ءِ تہا نوکیں تراکیب کہ استیں، نوں ایشی سرا عطا شاد اولی مردمے کہ اکا تراکیب اردو ءَ داتا۔ باز وش۔ تو ای مئے واسطہ مزنیں گپے۔ ہاں، دیما کارے تو گوشے، یقیناً کار بئیگ ءَ۔ من وت آئی نوکیں مضامینانی کتاب چاپ کنگ ءَ، لہتے مئے سنگت آئی اردو اور انگریزی ءَ ترجمہ بئیگ ءَ عطا بھائی بلوچی شاعرانی۔ تو ای عطا شناسی حوالہ کارے، لیکن باید ہے کہ ریڈیو، ٹی وی کہ ادا آئی مزنیں کار ات، کردار ات، تو ادا باید ہے ہر ماہ عطا ءِ حوالہ لیکچر بہ بی، عطا ءِ شاعری موضوعاتانی سرا گپ بی، او عطا شناسی ءَ ادا ہم دیما آرگ ضروری ہے کہ ایشی تہا آرٹس کونسل ءِ ہم کردار است۔ بلے مرچی باندا آرٹس کونسل نیم ہے، کلچر ڈپارٹمنٹ ءَ۔ تو عطا زندگی، نامیرانے اور عطا شاد ءَ اولی آخری مئے حوالہ کہ استے بلوچستان ءِ کہ شو نوں ای زمانگ ءَ آ واجہ عطا ءِ، او عطا شاد گوشی کہ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ کس نے کہا تھا؟ کس نے کہا تھا گھر لب دریا بنائیے؟ یا واجہ نوں ما لوٹیں کہ غزلے گا مرا اشکنائیں۔ ہاں، غزل ہم بھی، ہاں، کہ مانا کہ وہ گھٹا بھی بگولوں کی دھول تھی، لیکن یہ کیا کہ سل کو ستارہ بنائیے۔ اب پتھروں پہ دیکھیے خوابوں کے آئینے، اب پانیوں میں پھول کا چہرہ بنائیے۔ باز وش، باز وش۔ ہونٹوں کا عکس، روپ کا رس، جسم کا طلسم۔ یہ عطا بھائی ہے۔ ہونٹوں کا عکس، روپ کا رس، جسم کا طلسم، کیا کیا اسے تراشیے، کیا کیا بنائیے۔ ہم سو گئے شفق کو سمجھ کر چراغ شب۔ ہم سو گئے شفق کو سمجھ کر چراغ شب، اب تیرگی کو صبح کا مژدہ بنائیے۔ باز وش، باز زبردست۔ اور کب تک وفا کو کیجیے رسوائے عرض حال۔ حرف عرض، سوری۔ کب تک وفا کو کیجیے رسوائے حرف عرض، کب تک عطا طلب کا تماشا بنائیے۔ باز زبردست۔ سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے۔ باز زبردست، باز خوبصورت۔ شرفداراں، پدا پکیری ءِ بے ساری ءِ پدا کپتگ۔ پدا پکیری بے ساری ءِ پدا کپتگ۔ اے بادشاہ وتی گاری ءِ پدا کپتگ۔ درآمدے کہ ترا عزت و شرف بخشیت، وتی ہما کہ تئی واری ءِ پدا کپتگ۔ اے کپت ء کار نہ لوٹیت پدا کہ قہرے بہ بیت، گریب پرچیا سرداری ءِ پدا کپتگ۔ خدا مکنت کہ ترا دست من دست گوں دگراں، گوشنت رند نوں لاشاری ءِ پدا کپتگ۔ شرفداراں، عطا شاد ءِ حوالہ گپ مجلس دیما روان ایں۔ داؤد علی ءَ چہ خاران۔ بجزم کہ دین و دنیا ءِ سوداگر۔ دین ءِ سوداگر۔ فقیرا۔ فقیرا۔ پیر گوشنت۔ پیر گوشنت، شاعر ءَ ولی نہ گوشنت۔ واہ، واہ۔ داؤد علی ءَ چہ خاران ءَ، عابد علی ءَ چہ لسبیلہ ءَ و راشد